السلام علیکم. وعلیکم السلام. کڑے بھائی دیزلی پی ٹی آئی سے چوتھا ٹکٹ وار کی خدا بھی دو پھر سے ویر کہو بابائے فرم آغا بوت زرف کی دوا تھان والا دمو بہ دوا تھان خدمات وائی کی دمو بہ بھلا وائی کی تدا کوم دی دا غنور خلم لگی دا غتا نیر کہو بابائے کرم سیدہ بابائے فرم سودا خالا دے خاقت مو ویر کہو ہینی شالا مو بہ پاپائی فی ولی نور سنگئی اور کاٹے ٹول بابائے کرم تھا وہ شو ہاں مو بداغ اٹھنا بابائے کرم تیر کہو عمران خان تھا دا تین کہو تو دو پیر تھا اٹھنا بو بابائے کرم تیر کہو دو پیر تھا لمبا دا بابائے کرم دے مو بدن کر کرم ٹول بابائے فیوی لارو مو بوٹونا بابائی تا شوو خور غری باشا نور سنگی فیسک شو